الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد، إن رحمة الله قريب من المحسنين۔ معزز سامعین و حاضرین، اڄ کل دے ایں زمانے وچ ہر بندہ اے چاہندے کہ اللہ میݙے گھر دے اتے، میݙے مال دے اتے، میݙے رزق دے اتے رحمت فرماوے، رحمت وساوے۔ ہر بندے دی خواہش ہے، خواہ او کہیں سکول آف تھاٹ نال تعلق رکھیندا ہووے، تاں تساں ایہو چاہندے وے اللہ ساݙے اتے رحمتاں وساوے۔ تاں ول یاد رکھو، جݙݨ تہاݙے میݙے گھر ٻچی پیدا تھیوے، تاں سمجھ گھنو اللہ دی رحمت تہاݙے اتے وسݨ پئے ڳئی ہے۔ اے او ٻچیاں دا تحفہ ہے جیڑھا اللہ پاک نے میݙے نبی کوں وی ݙتا ہا۔ تاں ہیں واسطے اگر رب دی رحمت چاہندے وے، تاں رحمت بیٹیں دی صورت وچ اللہ سبحانہ و تعالیٰ نے تہاݙی میݙی جھولی وچ پاتی ہے۔ تے رحمت جیڑھے ویلے گھر آوے، اوکوں ݙیکھ کے کوڑیندا نہیں، اوکوں ݙیکھ کے غصہ نہیں کریندا۔ ساݙے ہی ملتان دے وچ ہک لڑکے نے اپݨی گھر والی کوں ہیں وجہ نال مار چھوڑے کہ او چار ٻالیں دی ماء کیوں بݨ ڳئی ہے تے چارے دھیریں ہن۔ مہربانی فرماؤ، میں ہک پیاری حدیث تہاکوں میں ݙیوݨا چاہنا۔ میݙے کریم آقا فرمایا ہا، جیڑھے میݙے امتی کوں اللہ سبحانہ و تعالیٰ ہک بیٹی چا ݙیوے یا ݙو بیٹیاں چا ݙیوے، تے او اپݨے بیٹیاں دی پرورش کرے ایں حالت اچ کہ او باحیا ہوون، نمازی ہوون۔ تے ہݨ میں تاں ݙکھائے، میݙے نبی فرمایا ہا، قیامت آلی ݙینہوار میݙے نال ایویں جنت اچ ہوسی۔ تاں مہربانی فرماؤ، اللہ پاک دی رحمت اگر قریب ݙیکھݨا چاہندے وے تاں بیٹیاں دے چہرے توں ݙیکھ گھنو۔ بیٹا نعمت ہے، بیٹی رحمت ہے۔ نعمت دے بارے وچ تہاݙے کنے پچھا ویسی، رحمت دے بارے وچ نہ پچھا ویسی۔ جتنا بیٹیاں تے خرچ کر سڳدے وے، کوئی حساب کائنی۔ ہیں واسطے اللہ سبحانہ و تعالیٰ ساکوں شعور عطا فرماوے، جیویں لڑکیاں دی آمد تے خوش تھینے ہیں، کاش ساکوں ٻچیاں وی چنڳیاں لڳن۔ اللہ پاک تہاݙا میݙا حامی و ناصر ہووے۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔